बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ग्रंथको अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। ता मनसरा पख्तू कैडना पा जदीबा मोहम्मद रसूल दी वीडियो लेक्चर सरा तासे बखिदमत की हाजिर ग्रंथको नए वीडियो लेक्चर की मुमा पख्तू जब तारफ और पेजिंगली बाने खबर नो आ पख्तू जब जो इंटरनेशनल लैंग्वेज दा और पा दा और कंट्री चाइना और ताकि और नेशनल कंट्री की ममालिक की आगा की दा पख्तू जब की खलम की टी की और पख्तू जब इज़्ज़त की और अफगानिस्तान के दा जब जिले दा सरकारी जब दा दे सरकारी जब ये सीट असत है और दा के सूरज के खालिद की आगा 99% खालिद पख्तू है और दा बुनियादी वजह दा सरकारी कम के लेन देन की और तो लेन देन के पख्तू जब इस्तेमाल की नोराजे चेबुगा दंगले लेक्चर के दा पख्तू जब और अदब बहादुर खबरे को चाया पख्तू जब के दी का आगाज नज़र और नसर आगाज का नशर है और पख्तू जब की तारीख सदे और दिल्ली को चे राजा बदल दसानी स्वागत होता को मलाकों के नल समाता जब ज़्यादा मिलेगी दरकुल शिजुलालो लड़ने लेक्चर के तासा शरीक को मुख्तसर शरीक को वाले जुले दावते गुड बेस दे दिया नो राजा लेक्चर शुरू को बला जवा इतकोल कानून का मान दे बला जवा इतकाल कोई कमाल दे आपको लजबा रो बेकमाली दा ग्राम को पुख्तो को तिजबला आगा हिंद ईरानी जब खानदान से ताल्लुक हिंद ईरानी जब खानदान से ताल्लुक लगी यार सते एंडो यूरोप जब यो रोए खानदान दे एंडो यूरोप जब रोए खानदान दे चितला खानदान के आगा नड़े तो जब राजी नड़े तुमने जब दी आगा बदला खानदान के एंडो यूरोपियन के राजी लका फ्रांसीसी दा इटालियन दे अंग्रेजी दा जमन उर्दू दा उर्दू दा फारसी दे तुर्की दे सोमरे के मशरिकी और मगरबी जब दी एंडो यूरोपियन खानदान के राजी तो एंडो यूरोपियन नाम का की दरे ग्राम की तकसीम को यानी माके दरे ग्राम के दिला तकसीम को नूरिस्तानी ईरानी आर्याई क्योंकि माशाअल्लाह हजरत पढ़ा कि पुख्तो जगह इन ईरानी जब खानदान से ताल्लुक रखी नो ईरानी कम जिले देखी को कुछ में राजी देखी बलोची कुर्दी फारसी और पुख्तो दा और नूरिस्तानी के अगर जब राजी को अफगानिस्तान की दीदा से हरियाई को जब राजी अल्लाह सरायकी दा सिंधी दा पंजाबी दा उर्दू दा हिंदी दा वगैरह नो मोहिबीनो तहकीक मुताबिक पुख्तो जवाब फजर जरा काला जवाला सिखाल कोई ना चीजों फजर जरा काला पुख्तो नियम नो फजर जरा काला आया दा जवाब तो जाएगी वेले के दा अफगानिस्तान की जो इलाका है बाख्तर अर्दा दा जवाब वेले के दा हल को जो होना वाला अर्दा हल को उसिदो क्योंकि माशरती वसाइल रोजगार ना हो नो खल्क बिया अल्लाह वक्त ना हिजत करे रोजगार दपारा माशरती आदात ना कोल दपारा कम खल्क ची दा वक्त ना जब हिंदुस्तान का दर्द रागल दी आबू जो बने संस्कृत छुआ संस्कृत ठीक था आपको जो बात है अफगानिस्तान का रागल दी और कम खल्क ची बात ना ईरान कर दी ईरान का आबू जवा फारसी व कौन खरच अल्लाह बाख्तर के उसिदो अल्लाह आबू जवा सूचा पख्तवा तो अल्लाह पख्तू जवा तुझे तफात शुरू खलक आबू जवा पख्तू जवा उस बुगा अगर कुछ पख्तू जबी तारीख पख्तू हिस्ट्री ऑफ पश्तो लैंग्वेज हिस्ट्री ऑफ पश्तो लैंग्वेज माने खबर दा हिंदुआनो जो मज़हब की किताब दे देख रहे हिंदुआनो जो मज़हब की किताब दे ऋग्वेद संस्कृत जब के निकलता और दा किताबों 1500 काफी के कलेक्शन में ना जेडी नन्ना 3400 कारा मक्की दा किताब निकलता ऋग्वेद के द पुख्तू का जिक्र पक पलू लगा दे
پختون کا ذکر پک پدو راغل دے دا پک پدو پختون کا ذکر راغل دے اور طرح سے آبستہ دا زردوش خلقو مرد کتابو دا کتابو قدیم فارسی کے لکھل دے قدیم فارسی کے دا کتاب لکھل دے اور دا کتاب 1000 کاپیم کے لکھل شوئے دے 1000 کاپیم کے لکھل شوئے دے اور طرح نن تقریباً 1000 کاپیم جیدی نن دری زڑا کالا مکی دا کتاب لکھل شوئے دے اور دیکھیں بخت بنو پختون کا ذکر آل دے بخت بنو نو ورکین دا گئی چی دا پک کم جی کوم دے دی جبا پکتوا دی جبا پکتوا دا سی پال کم جی کوم پختون او جبا بختو شوا بختوا نو وقت پیدو سرا سرا وقت پیدو سرا سرا پختونا پشتو جوڑ شو پختونا پختو جوڑ شو دا کم چی موجودا پشتو پختو لفظ دی دینا مستمر دی دا جوڑ شوی دی گران بتون دو اوش دا ایران جو بادشاہ دارایوش کبیر کم چی 515 کافی کی راغلو ایران جو بادشاہ دارایوش کبیر نو 515 کافی قبل مسیح کے دارالو پر دا خدای پر دوران کی دا پا اکول صداق سر اکول قبول کرن کولا خدای پر دوران کی دیلا پختو درے جملے کتب باری مگلی ہو آغا درسنی نا اڑی کیا نا دروجنا نا پکڑی ہو نا نے اڑیل ہو نا نے دروگو ہو نا نے جاگل ہو نا نے زدی ہو نا نے دروگو نے رو نہیں بولتا نا نے جاگل ہو نا نے ظالم یہ تین جملے دا درے جملے پادا ترکو پدوران کی مندلی ہو دا لگی کی پختو جگہ 515 کافی کے ذریعے دا نو ہیروڈوٹس بابا تاریخ دے ہیروڈوٹس دا یو مشہور سیا اور بابا تاریخ مجھے لگے شو دا بابا تاریخ دے دا 520 کافی کے راغل دے پاسچیم پاگارا دلتا راغل دو دا دوئی چی پاسن ان پاگارا جو قوم پک پنون پختون آباد دے پک پنون پختون قوم دریکسن پاگارا آباد دے دین اداتا لگی کہ پختو جواب نننا 500 کافی کی دلیگی دا 520 کافی کے دلیگی دا نو ہیروڈوٹس دفعہ کے جیمز ڈونسن جو مشتشک دے دا راغل دے دا جیمز ڈونسن آگا مشتشک دے چیز پوگے پران واقعا رخیجا جاہی دا گلو لوگ کبھی گتی دی ربینا دا آگا مشتشک دے چی دے پختو ادب کے جو کتاب لکر دے پوگے پران واقعا رخیجا دے پانو دا گئی کہ سوما یو گل دے سوما یو گل دے لشپی مخام رازی اور خلق پا غرد دیو دے کاشکاری کی نو دے پا رسم دے اچھا دے دا پا سپاونے کرن واقعا رافی جاندی آدمی کو لوگ کبھی کتی دی رکینا دا پا 2000 کافی کے ملے دا نو دا رازی ملولی کی دا 2000 کافی دا ملے دا تقین عباس دا محمود غزنی فوج کی جو خالد بن سردار چکر چه دوستان باندې هم یو کړی دا د دې خالد کوم چې چغلا وا هغه خپل خلینا دا تپاکو وینا چې دا خالد دفتر راشي چې دا خالد دفتر راشي چې کومل دا خپل یاد دن ته زما دا ګوره تاسو ته معلوم دی تاسو ته ګوره محمود غزنی کو چې 1000 حال عیسوی کې راغلو ہندوستان باندې هغه هم کړی نو 1000 کې دا تپاک ویل شوی د کله چې هغه چغلا خپل داوود درای ګومت د کله چې محمود غزنی په قول او وختو دا د دې غلی بیا خپل آزاد دن سا یو خپل دا تپاګه د اوله چې خالد اختر راشي زه ګومت د خپل یاد دن د جمع صحیح ده دا ولې کې پښتو جواب 1000 مخکې ویل کېده دا هغه ټول جوړ دی چې
کوم چې ما تاسو سره ډسکس کړل دي دا د لګي چې پښتو ژبه نو ژبه په شان خپل رښتې لري خپل ادب لري خپل کلتور لري او دا ډېر زړه ژبه دا پښتو ژبه کې د لیک आवाज کله نشوي نه نو څنګه دا معلوم ده چې څنګه نور ژبو کې لیک आवाज شاعري نشوي دا دغه زمون په ژبه کې لیک आवाज شاعري نشوي دا اسلام نه مخکې کوم چې خبرې وي هغه تپکه کو مطلب تپکه کېدل کله چې اسلام راځي بیا پښتو ژبه کې بقاعده نظم او نثر لیک आवाज شو نو موږ سره په تاریخي پاڼو ته رڼا کې امیر کروړ فرست اپورټ د پښتو ادب چې هغه 141 هجری کې جوړ شو ته 141 هجری کې د دې یو نظم نکل دی هغه نظم سره اشعار تاسو سره شریک کوم زه منظره په دې نړۍ ما اتل نشتا په هیڅ ځای په پرتخار بل قابل نشتا بل ځابل نشتا ما اتل نشتا دا هغه نظم دی چې 139 هجری کې نکل دی دا هغه زبر د معنا دا چې هغه وخت کې اردو ادب هغه نشوي دی زموږ ادب هغه شوی دی زموږ ادب چې زموږ ادب پښتو ادب نه زموږ کوم چې پښتو ادب دی هغه اردو ادب لري ضرور دی نو امیر کروړ دا یو نظم دی زې منظره په دې نړۍ ما اتل نشتا په هیڅ څنګه پرتخار بل قابل نشتا بل ځابل نشتا ما اتل نشتا په چې کله دا ګورو نو مورخین دا وایي څنګه وایي مورخین دا وایي چې اول ځل دا څو پیاري نظم نشي تحریک کېدای شي چې دا امیر کروړ دا هم پښتو ادب کې شاعري شوی دا لیکن زموږ بدقسمتي په وجه زموږ په لاس نه دی راغلی لہذا موږ امیر کروړ دا فرست پوائنټ آپ پښتو لیول ویل شي حضرت کو امیر کروڑ کا پاس بیت نکل رہا ہے کہ مناجات میں پختو ادب کے بیت کو تبدیل کا بختیار کا عقیدے ملک جعفر یاسین دے اکبر زمینداروں دے چې پختو غزل راوی مرزا خان انصاری دے چې روحانی او دغه چې روحانی مسجد ته ترال شاعران دي هغه پختو شاعری کې تصوف بنیادی نقطه خطه دي بیا خوشحال بابا راغله نور کو شاعری قانون کړه خوشحال بابا حمید بابا رحمان بابا غنی خان بابا او نور کوم چې جدي شاعران هغه اوس نن پر شاعری کې او پښتو شاعری په لندن ډرون کړي دا شی اوس نظر آغاز باندې خبره کو پښتو کې د نظر آغاز ابو هاشم سالمانی سالو یو کتاب دی کتاب باندې بلکې سو پانی دی هغه شوی دی دا سالو کوم چې کتاب دی سالو دا دې کې عربی ژبه فصاحت او بلاغت په موضوع باندې نکل دے دادا سے بیا تذکرۃ الاولیاء سلمان بابو 612 عیسوی کی دا کتاب تذکرۃ الاولیاء کی چې پکې پښتانه شاعرانو په حق لري معلومات دي دادا سے پیر بخیر بیان پیر روحانی کی اول کتاب پښتو اول کتاب خیر بیان چې دا 140 ہجری کے روحانی کی تھی پر مقابلہ کے احمد النصر دی بابا مرید ہے آغا مخصر اسلام دی کدا سے بیا خبر نصر کے بیا پیر بابا دی دبئی چی دا خیرت بیان نہ دے بلکہ دا شرط بیان دے دا دوڑا بنے یو بنے تضاد کی تنقید کی نا بیا دانا سے خوشحال بابا راضی فضل آف پشتو لینگویج تے تمام شو چی نظم چې د ذات کتابونه په نثر کې او شاعري کې نکل دي تقریبا خوشحال بابا 250 کتابونه نکل دي پښتو ادب کې نو خوشحال بابا بیا تبنامه دے دستانامه دے دغه سنور کتابونه لیکي ځکه چې دا داوا کی کدا نظم دے کدا نثر کدا خط دے دا پښتو ژبه می حق دے بیا صاحب نو پښتو ژبه می حق دے بیا صاحب دا خپل داوا کی نو بیا رحمان بابا دغه سي نصر سلسله روانه ده اوس موږ راځو چې دا پښتو ژبه حروف تاجي څومره دي پښتو ژبه کې ټول اول چې حروف تاجي ایجاد کړي هغه محمود غزنوی په فوج کې یو قاضي نوم سیف الله قاضي سیف الله یو سردار هغه دا حروف تاجي اول ځل ایجاد کړي دي نو بیا دې کې پیروهان راغی هغه په دغه ټکو کې تورو کې چینج را بیا رحمان خوشحال بابا راغی هغه
अबूदा तक चेंज मौजूदा को पख्तो अलग है आगा 44 भी देखिए 28 टूरी दी आगा अरबी चली दी और 4 कुछ सलोर टूरी दी आगा फारसी दी दरे पके हिंदी चली दी दादा से तो प्रचोपति जगानी दी कटोर 44 टूरी नो दादा से क्या हुआ मक्केदार सुनो पख्तो ले जो पहाड़ा खबरें कुनो पख्तो अदब के दो आगे रह जी कंधारी ले जा जो ने कंधारी ले जा और बंदे यूसुफ जई ले जा कंधारी ले जा और यूसुफ जई ले जा तुम कंधारी ले जा तुम जिले दिला सख्त ले जा बेशु कंधारी ले जा जो सख्त ले जा ना जुनूबी ले जा कंधारी ले जा तुम सख्त और जुनूबी ले जा बेशु दा आला के बेलिकी दके के पजुनूब लालो के कुमचे लागे नी हेमर पुखा के कुमचे जुनूब की तरफ पकड़ा लागे नी दका देराश के खान दे को हाट दे बंद दे वगैरह आला लालो की दात ले जा की और अफगानिस्तान बलूचिस्तान को बाज में लगे डाले जा वेलकी यूसुफ जई ले जा नरमा ले जा शुमाली ले जा बिदवा नरमा ले जा और शुमाली ले जा सीधा दिनुना जायरा नरमा ले जा शुमाली ले जा दके के उनकी शुमाल पकड़ा लाकी आगा लाकी डाले जा वेलकी की चार साथे अदब पुख्तो अदब फमरा तकनीकी आदत यूसुफ जई ले जा कंदारी ले के न तकनीकी दो दा कुछ यूसुफ जई ले जा दा पेशावर मर्दान स्वात हजारा बलूचिस्तान और अफगानिस्तान बाज में लागू बिना ले जा वेलकी ठीक दा वो भी ग्रांड को उस रुमा अहम ताकत मैंने खबर को चाया पुख्तो जमा कोमा अल्लाह के बेलकी के पुख्तो जमा न जबा तो अल्लाह के बेलकी नो मायो रिसर्च करे तहकीक करे अबू बतावे बलूचिस्तान के पुख्तो जमा तकरीबन 70% बेलकी बलूचिस्तान के 70% के खैबर पख्तूनख्वा या के खैबर पख्तूनख्वा के 99 और 98% पुख्तो जमा बेलकी दादा से हजारा डिवीजन के पुख्तो जमा 52% बेलकी और 48% अदर लैंग्वेज यानी हजारा डिवीजन के 52% पुख्तो बेलकी की 48% अदर लैंग्वेज इनको जागी का उर्दू का गुजरी का नॉन गुजरी आगा 48% पुख्तो 52% बेलकी चार झाले ची हजारा डिवीजन खैबर दराशिया मक्केदाशु जिला इत्तेहाद जिला हरिपुर की दराशी जिला हरिपुर तहसील गाजी और सिद्दीकोट के 99% पुख्तो बेलकी सिद्दीकोट और गाजी और सिद्दीकोट दवा तहसील दे हरिपुर सिद्दीकोट और गाजी रुते के पुख्तो जमा 99% बेलकी दादा सिनेमा जिबार खतराश जिला इत्तेहाद के जलूल को आबाद है जिला इत्तेहाद के कुमजुने आबाद जलूल को आबाद है जलूल असल पुख्ताना दी अफगानिस्तान का अंदर आगा थी खुदरू पुख्तना वे अदर लैंग्वेज में जानी इनको भाई फारसी में ना इनको भाई गुजरी में और दूर जगह पुख्तना वे दे अफसोस कर रहा है मक्केदाशु मानसेरा सिटी हुआ कोट सिटी बन राजू तो मानसेरा सिटी का जाते आजारा आला बिल्कुल ना लोई असेला मानसेरा दा कि मानसेरा के एला के गिर्द नवा को चला किसी मानसेरा गिर्द नवा को चला की गिर्द नवा लाके और तहसील बालाकोट की गिर्द नवा और तहसील बालाकोट की खलक 40% पुख्तो जमा में यानी 40% पुख्तो जमा वही बाकी अदर लैंग्वेज यानी इनको दाखिल जाती दाता से नोना नगा से को दिखाला अपर मनसरा का लास्ट में अपर मनसरा बरा अब
واخلو لالیه لینا نو لالیه لوشوا خوشگان شوا دا خوشگان حاکی بفا بینا شنکیاری بٹر کوئی کوم چی علاقی دی دلتا 80% خلق پختو گئی یعنی لالیه نا خوشگان حاکی بٹر بفا بینا بٹر کوئی کوم چی علاقی رازی دلتا 80% خلق پختو گئی ہزارہ ڈویژن کی ضلع بڑگرام ہزارہ ڈویژن کی ضلع بڑگرام کے 100% خلق پختو گئی 100% خلق پختو گئی نو بڑگرام نہ بڑا لاش کوستان تا نو کوستان کی تا ستا معلوم نہیں کوستانی خط بلکہ کی نو کوستان آغا خط کو تکم چے نور جگہ راسی آغا صرف پختو گئی نو ضلع تورغر تا لاش ضلع تورغر کے آئی تھنک یوسف زئی کو مباد دے یوسف زئی پختونو جو لوے قبیلہ دا زگہ سی ضلع تورغر کے 100% پختو رہی تھی قطر عاشق تحصیل لوگی کے 98% خلق پختو بھائی گران دکتر کو دا ماتا ستا مختصر جو اقبال تحقیق ریسرچ سر مقام کرے دے چے دا پختو جگہ کما علاقہ کے بلکی امید ہے کہ ننے لیکچر تاسو کا استفادہ واخلي ما پا لړو وخت کې مختصر وخت کې پښتو ادب جبه په حق لا ضروري خبرې کړې دي چې آیا پښتو جبه په ځنګلي سره نو ټرانزیکشن اپوسټ نه ما تاسو باندې خبره کړې ده مختصر خو بار ان شاء الله دې ټاپک باندې جو یو ټاپک واخلم او تفصیل سره خبره کوم چې تاسو پوه شئ او تاسو استفاده واخلئ دا الفاظ تاسو مال اجازه